ما انا ما مشكلتي الغنى في محل عمك قد نغني. غني لي أغنية، إيش فيك؟ أغنية عشان الحلاوة اللي قدامك. أي شيء، أي شيء. انا ما انت العالم ده انا شايف، انت انا قاعد اتكلم، انا شايف، انا شايف. غني لي أغنية اسمها الشمبورة. اسمها ازاي اغني لك اغنية اسمها الشمبوره؟ اغنية ايه؟ قاعد اغنية اغنيها لك شمبوره، اغنية لك. إيش فيك؟ ما عارفه، عارفه. عيب عليك، أنا ما قلت شيء، هم اللي بيقولوا ده كلمة غلط. بس لا. بيقولوا أنا بقول خلاص عيب، أنا ما كنتش عارفة، خلاص أنا آسفة، ما تغنيش. انا إيه بديك منها الضرب سهل. كورة، ما في محل عام يا اخي. أنا ما كنتش عارفة، أنا زي الهبلة، ما تديش علي. ما تزعليش يا اخي، الموضوع بسيط، ما احتاج. اعتذري للرجال كأنه ما كنت تعرفي، أنا آسفة، وأنا قلت له والله ما بعرف، أقسم برب العالمين ما بعرف. لا ما عرفت معناها وخلاص، ما بدي أعرف. أنا هم اللي قالوا لي من الصبح وأنتم بتقولوا لي قولوا لي غني، خلاص أنا ما كنت أعرف. محل عام. انا غلط غلط يعني. والله ما أقول له شيء تاني، أنتوا هبلين. الرجل قد أبوي الله يرحمه، وأنتوا تقولوا له غني. الناس عندهم سالفة وأنا إيش دراني يعني. زعل منك؟ زعلت؟ انا ما زعلان، لكن المنطق يقال يعني ولو على سنة الرماح. شفتوا؟ لا لا، معاه بس اقول شنو؟ طب اسمع اسمع. انا قلت لك ايوه. غني لي شيء حلو عندكم في البلد معروف، شيء هيك حلو. يعني مثلا اغنية سودانيه، يعني اغنية سودانيه. واو. محكوم بدون اغنية؟ ما خلاص انا بغني لك في وقت اخر، لكن انا يعني المغرب على وشك من الاذان. اوكي. شفتوا الرجال محترم. كبسوا شباب، كبسوا كبسوا، انتوا دخلتونا في شيء ما لنا فيه علاقة. كبسوا 150 عندي في اللايف وما يعرف شو المغرب. اسكتوا. يا رب يا كبسوا شباب. من وين في الدول؟ كبسوا. من وين؟ السوداني ده موجودين عندي هنا، يعملوا لي متابعة. جدا حاضر. انت من وين في الدول العربية؟ أنا من المغرب، أنا جنبك. انت جنبي. ست هذا ست. هم؟ هذا ست سير. مش معنى، ما فهمت. ايش معنى الفستان سير؟ ما فهمت. لبس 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 لبس. عندنا الدنيا حر. الدنيا حر. نحن الدنيا كلها مسخنه. الدنيا كلها مسخنه، حتى نحن مسخنين. إيه ده العيلان البحر والرياض نحن برضه مسخنين. والله ما مغربية، والله حتى مغربية. لا انا ما عرفتك مغربية، انا بالنسبة لي معرفتك بالنسبة لي كنز، وعارفك انت من المغرب العربي. الاجواء او الظروف بتاعت الطقس غير قابله للاشتعال. انت ليش عاوز تسخن؟ كلنا مسخنين والله، مولعين نار. ما عندكم مكيفات؟ تكييف وين؟ هو كهرباء ما في وغيره ما في. المكيف كم قيمته عندكم؟ هضري الدارجة المغربية، هي هذه الدارجة المغربية كتعرف ليها؟ هي هذه. تكييف ده مسافة مكيف. انت لو عملت شوالات راكوبه ورشيتها بمويه يكون افضل. والله ما فهمت. قلت لك تعمل راكوبه بالشوالات، شوالات بتاعت خيش. ايش حكى؟ شوال راكوبه او ما اعرف نوصف لك كيف. قطيه، بتعرف حاجة اسمها قطيه؟ لا قطيه. مضلة. قطيه. مضلة يعني قصدك مضلة، مضلة. مظلة، ايوه مظلة، ترشها بالمية كده بالمويه. يعني بتتمشوا وانتم حاملين مضلة. ايوه بالمويه، لان عندنا مويه نيل نظيفة، يعني مويه حلوة. الركبة يعني مضلة. ايه. فالمسألة مش مسألة، يعني المسألة مسألة ربنا سبحانه وتعالى هو خلقنا على هذه الوتيرة وعلى هذه الطبيعة. حلو. حلو خلاص كده؟ لا اقول لك ايش، انا اصلا نص فاهمة ونص مش فاهمة، عشان اكون صريحة. انا الوضوح السودان شوية فيه ضغوط، انت مضغوطة مثلا بالمنزل او بالمطبخ او في انك تطهي طعام او اكل، بتكون انت مضغوطة، سخانة بتاعت الغاز كده. لا احنا لما بندخل المطبخ بنشغل المكيف. ايوه نحن ما عندنا مثلا مكيف، ما عندنا، نحن ما عندنا، ناس فقراء. واحنا كمان فقراء، احنا باينك علينا ملياردير. والله ده من المستحيل انه يكون في دول افريقية ملياردير. اسمع، بصفة عامة كل افريقيا ناس كرمة. السودان، ناحية السودان، خارج السودان، وانت نازل حتى توصل للآخر يعني الخريطة كلها أفريقيا، بس الناس كرمة. لو تدخل عند ايوه أي ما حد قلت الا الحق، ما قلت الا الحق والله. حر مو حر، الجو كيف ما بيكون عندهم حلو. لا الطيبة والكرم هو من خصال وصفات. كم يا محمد؟ حلو. خلاص تسمع لي، لانه الاذان بتاع المغرب نحن حان مواعيد الاذان المغرب. okay، على راسي وتشرفت فيك، ولو قلت ما كلمة يعطيك العافية. غلط انا اسفة.